السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ایک بار پھر تسان سارے کی اساں اپنے یوٹیوب چینل ادریس ڈیلی ولاگز وچ خوش آمدید آخنے ہاں. تو امید کرنے ہاں تسان سارے خیر و عافیت نال ہوسو. تے اج نی ویڈیو کچھ مختلف ہے باقی ویڈیو نے نسبت. اج میں کچھ پرانے فوٹو تکی رہا تھا تو میں سوچا کہ ان فوٹواں کی ویڈیو نے شکل دیتا ہے تسان سارے نال شیئر کیتے جان. تو پوٹا شیر نے فوٹو تقریباً 2008 وچ فوٹو کڈے گئے سن, 2008-9-10 دہائی ان ٹائم. تو سوچا کہ وہ سن شیئر کیتے جان. تو مزید یہ جی ویڈیو تکنے واسطے سارے یوٹیوب چینل ادریس ڈیلی ولاگز کی ضرور سبسکرائب کر سو. تو بیل آئیکن کی دبانا نہ بھولے تاکہ سو کہ ہر نئی آنے والی ویڈیو جی ہے اس کا نوٹیفکیشن لبھی جائے. تو ویرا نوٹیفکیشن لب سی تو تسان ویڈیو تک سو. جے کہ نوٹیفکیشن نہیں لبھن گا تو تسان بہت گھٹ چانس ہے کہ تسان اگے ویڈیو تکی سکو. تو پوٹا شیر پرانا پوٹا شیر اس ویلے آباد سی. اس ویلے پانی جڑا اپنے پانی جڑا اپنے گھر نہیں آیا سی اس ویلے. تو ویڈیو انجوائے کرو. تو ان شاء اللہ تسان کی اگلی ویڈیو ان شاء اللہ ضرور ملاقات ہو سی. تو اللہ نگہبان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.